دوسو وارا، اهي دوسو وارا ڪير آهن اهي؟ سائين هي دوسو وارا هڪڙو اترادي هو اسان وٽ. ها. حمالي به ڪندا هئاسين. ها. پوء ڪنهن مائي کي ڏسندو هو نه. ها. پوء اسان کي چوندو يار هي هي نه دوسو وارا ڏس ڪتي ڏس ڪيئن وڃي ٿي، ڪاٿي آهي ڪتي؟ اسين وري ان کي اترادي ۾ چونداسين ڪتي ڪاٿي آهي؟ مون کي اري هي وڃي ٿي دوسو وارا ڏس. ٻڌو واجو ڪم ڪئي اهو. هاڻي جيڪي اسين دوسو چئون. ها. نالو وٺون ٿا ته پوء سچ نياء ٿو ٿئي. ها. نياء وارو ڪم ختم. هاڻي اهو امراڳڙو هجي چوري اهو هجي چور. ها. ڍڳا ٿا ٿي ويا چور. چوري کوسا هجن هي. ها. رات جو ڪو ڍڳا چوري ٿي ويا ته اسان به پير کڻي وڃي کوسن ۾ وياسين ته هاڻي آئون هن کي چوان يار دوسو وارا ٿا ته ڍڳا کولي ويا آهن. هاڻي هن جو نالو به دوسو هجي ٿو. امرا چور ڪونه هو. هو شريف ماڻهو. پر هاڻي وراڻي ۾ ٻڌو يار دوسو وارو هجي يار ڳالهه ٻڌ قرآن جو قسم آهي آئون ڍڳ چوري ڪرائي ڪونه. تون گهڙي گهڙي چئي ٿو دوسو وارا ڍڳا کولي ويا. يار تون هر بر مون کي چور ڇو ٿو ٺاهين؟ مون چيو بابا دوسو وارا کولي ويا. هاڻي هن کي ٻين ماڻهن سمجهايو چي بابا ڳالهه ٻڌ هي چئي ئي دوسو ٿو پر توکي چور ڪونه ٿو ڪري. پوء چئي يار گهڙي گهڙي چئي ٿو يار دوسو وارا. چيو مان جا منهنجا پير پيو ڪڍي. آئون چوري ڪونه ڪئي هيئن تون ويچارو وري چريو ٿي ويو هليو آهي. اڇا. ها سو هاڻي دوسو واري ڳالهه به هاڻي ڏسنداسين ڪو ويندي هوندي چيو هن کي نالو ڇا هاڻي مائي ٿا چئون ته سڀ ڪجهه اڙي يار مائين کي به ڏسو ٿا گهر ۾ مايون ڪونهي ڇا. جاڏا ها پوء هن کي چيو يار ڪيا چيو يار دوسو وارا وڃي يا چيو هي ڪتي ڏسي وڃي ٿي ڪتي جاڏي ڪتي ٿي وڃي پنهنجا ماڻهو لوڙا آندا. ٻئي ماڻهو کي ڪهڙي خبر ڪتي ڪٿي آهي، دوسو وارا ڪٿي آهن. ڀائي ان دوسو جي نالي سان جام جڳهن ۾ مشهور ٿي ويو. پوء جتي به وڃان شهر ۾ اڄ تڪ به جهڏي شهر ۾ وڃان پوء مون کي هڪل ڪري او دوسو او دوسو. پوء اتي به چاهه چٽو هوندو اٿم پر ڇڏن ئي ڪونه ٿا گهٽي گلي وڃي ڀڄي جان ڇڏايان ٿو. ڦري جون چاهيون ڦري جون مانيون. هاڻي اڄ به شهر ۾ هاڻي شهر ۾ اڄ سومر جو ڏينهن لڳو سڀ واسطي وارا ماڻهو. چنگ ٽٽڻ کان پوء آئون ويهي رهيس سال ٻه ٽي گهر. پوء جيڪي هاڻي سال ٻه ٽي کان پوء آئون شهر جي مر سيڪڙ تي ويم ته هو ماڻهو مون کان پڇا ڪن اسان چيو يار تون ته اسان چيو مري وئين هليو. مان چيو يار آئون ته اهو ئي مري ويندو هيس جيڪو سال ٻه ٽي گهر ۾ ويٺو هيس موهه پيو هيس نه هاڻي لکندو آهيان. صحيح. بس اهو دوستي جي نالي سان ائين مشهور نه اصل نالو منهنجو بشير آهي. پر هاڻي سڏيندا سڀ دوسو دوسو هوندا آهن جتان به لکرايو او دوسو او دوسو ها دوسو ها ها حاضر حڪم ڪر. سو تنهنجي خوشي جو آهي. صحيح. تنهنجي واري ۾ ته بسم الله. ته تاسين وڃون پيا. سڀني جون ڪڪون پاڙيو اهو ٿو وڃي. صحيح. ها پوء ڪچو ڪاپو آهي. جاڳو اهڙو ماڻهو آهي. ابا ڇا حڪم ڪر. ڪهڙو ڪم اٿئي؟ سودو تنهنجي خوشي جو آهي. تنهنجي واري ۾ آهي ته بسم الله ته اسين هلي گاڏي ڪڍون پيا. لٽ لڙندي قميص جي پوئين پاسي کان. پويون پلاڻ منهنجو قميص اڏندي.